سخی سرور کولوں ڈاکو ݙینہہ ݙینہہ دا اتھاں کھڑن روڈ دے اتے۔ پہلے آہدن سائیڈ تے لا، ڈرائیوریں دی بے حد بے عزتی۔ ڈاکو؟ بالکل۔ ڈاکو کیکوں آہدے؟ اے پٹرولنگ پولیس، پٹرولنگ پولیس، ٹریفک پولیس، اتنا ناجائزی، اتنا ناجائزی، اور رات ݙینہہ ہکو وی ڈالا گشت کریندا پئے، پکڑیندا سائیڈ دے اتے، ڈرائیوریں نال بے عزتیاں، انہیں کوں کھلے جتیاں پکڑ کے، ڈرائیور کہیں ڳالھ کیتی، اوکوں پکڑ کے تن ݙتا، اوکوں ڈھک ݙتن۔ سویرے ولا بھئی مالک سݙواؤ، آؤ سئیں، 10,000، 20,000 روپیہ گھن کے ٹرے سے، ڈرائیور بدتعظیمی کیتی ہے۔ ہݨ بدتعظیمی جو پٹرولنگ پولیس کوں ݙیکھ کے ڈرائیور سائیڈ تے لا کے ونڄ کے توں انہیں دا گریبان تے نہیں پکڑیندا۔ بسم اللہ الرحمن الرحیم، السلام علیکم۔ ڈیجیٹل میگزین دے نال میں عدنان انجم تہاݙے نال مخاطب ہاں۔ ناظرین، ایں ٹائم میں سخی سرور وچ موجود ہاں اور ڳالھ کروں تے ٹرانسپورٹ دے حوالے تے جتنا وی سخی سرور دے ٹرانسپورٹر ہن، ٹرک چلیندن، او سراپا احتجاج ہن۔ احتجاج دی کیا وجہ ہے، کݙݨ تک احتجاج ہے، کیا مطالبہ ہے انہیں دا؟ ساݙے نال لوکل جیڑھے سخی سرور دے ٹرک ڈرائیور ہن یا جنہیں دے ٹرک ہن، او موجود ہن، انہاں نال ڳالھ کریندے ہیں کہ ڳالھ کیا ہے۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ بھائی جان، کیا حال چال ہے؟ اللہ دی رحمت ہے، شکر الحمدللہ۔ احتجاج کیتی پیو، پہلے تے ݙسو کیوں احتجاج کیتی پیو؟ بھئی، ایں وجہ توں اے سارے ٹرک اساں کھڑے کر ݙتن۔ کم از کم 2000 ٹرک ہے، سارا دا سارا سٹاپ کر کے اتھاں جمع ہے۔ اور ایندے اتے 2000 دے بجائے ولا 4000 ایندے اتے ڈرائیور ہے۔ عملہ جیڑھا ایں ٹائم تک انتظار کر کے ٹرکیں دی چوکیداری پئے کریندن، او بکھ پئے مردن۔ ایں ٹائم تک اتھوں ٹرک ڈرائیور گاݙی لوڈ کر کے سیٹ دے اتے ٻہندے، ٻہہ کے اتھوں جلے روانہ تھیندے، سخی سرور کولوں ڈاکو ݙینہہ ݙینہہ دا اتھاں کھڑن روڈ دے اتے۔ پہلے آہدن سائیڈ تے لا، ڈرائیوریں دی بے حد بے عزتی۔ ڈاکو؟ بالکل۔ ڈاکو کیکوں آہدے؟ اے پٹرولنگ پولیس، پٹرولنگ پولیس، ٹریفک پولیس، اتنا ناجائزی، اتنا ناجائزی، اور رات ݙینہہ ہکو وی ڈالا گشت کریندا پئے، پکڑیندا سائیڈ دے اتے، ڈرائیوریں نال بے عزتیاں، انہیں کوں کھلے جتیاں پکڑ کے، ڈرائیور کہیں ڳالھ کیتی، اوکوں پکڑ کے تن ݙتا، اوکوں ڈھک ݙتن۔ سویرے ولا بھئی مالک سݙواؤ، آؤ سئیں، 10,000، 20,000 روپیہ گھن کے ٹرے سے، ڈرائیور بدتعظیمی کیتی ہے۔ ہݨ بدتعظیمی جو پٹرولنگ پولیس کوں ݙیکھ کے ڈرائیور سائیڈ تے لا کے ونڄ کے توں انہیں دا گریبان تے نہیں پکڑیندا۔ بھئی لتھا ہے ڈرائیور سیٹ کولوں تلے، اوکوں چاٹاں، اوکوں جیڑھا نا، اوکوں آہدن بھئی 500، 1000، 2000 روپیہ ساݙے جیب وچ سٹو تے کراس کرو، نہیں تے ہر جا دے اتے انہیں اپݨا پلازہ بݨا کے رکھ ݙتے۔ ہر جا دے اتے سخی سرور توں ملتان تک شام دا گݙی لوڈ کر کے ونڄے سی نا، 25,000، 20,000، 28,000 روپیہ او انہیں ڈاکو کوں، پٹرولنگ پولیس کوں، ٹریفک پولیس کوں جمع کرا کے، جے نہیں جمع کرایا، سویرے پتہ لڳدے گݙی تھاݨے وچ بند ہے۔ کوئی ایف I R کائنی، سویرے ونڄ کے جمع کرواؤ سی، ونڄو ونڄ گݙی خالی کرو۔ اساکوں آہدن 300 فٹ لوڈ کرو گاڑی دے اتے، 300 فٹ دی قیمت 80 روپے ݙیوں تے 24,000 روپے بݨدے۔ جیڑھی ساݙی گاڑی خالی ڈیزل 30,000 روپے دا کھاندی آوݨ ونڄݨ دے اتے، ملتان کنے سخی سرور تک۔ مٹیریل دے پیسے الگ، ولا لیز، ٹیکس، ڈرائیور تنخواہیں، خرچے او الگ۔ اساں نقصان کرݨے۔ اساکوں ڄاݨ ٻجھ کے اساݙا معاشی قتل کیتا ویندے۔ اساکوں وہی یک مشت مکاون۔ باقی اساکوں روزی ہے ٻچیں دی، اساں حلال روزی کریندے، نہ اساں دہشت گرد ہوں، نہ اساں کوئی غنڈہ گردی ہے، نہ کوئی اتھاں کوئی بدمعاشی ہے۔ ٻچیں دی روزی کریندے، حلال، اصل غریب لوک ہیں، حلال روزی ٻچیں دی کروں، اساکوں نہیں کرݨ ݙیندے۔ مہربانی کر کے اساں وزیر اعلیٰ، وزیر اعظم، Chief of Army Staff, Chief Justice, سارے کوں ریکویسٹ کروں کہ ساݙا معاشی قتل بند کیتا ونڄے، اساکوں ٻچیں دی روزی کرݨ ݙتی ونڄے۔ تنگ اساکوں اے علاقے دے اپݨے ایم پی، پولیس، پٹرولنگ، سارے ہک بہانہ کر کے بھئی اوور لوڈنگ ہے، اوور سپیڈ ہے، کجھ شے کائنی ہے۔ ڄاݨ ٻجھ کے ساݙا مطلب ہے ہک، ڄاݨ ٻجھ کے اساکوں ہک انتقامی کارروائی ساݙے تے کیتی ویندی ہے۔ سیاسی مداخلت ہے۔ اتھوں دے جیڑھے ایم پی اے، ایم این اے ہن، او وین سئیں۔ بس ہݨ اساں اویس لغاری، نون لیگ کے، پی ٹی I ہے، جیڑھی حکومت اقتدار دے اتے، اوہے ساکوں انتقام دا کریندے پئے۔ اساں جیڑھے ہی ہن، مثال کے ایم پی اے، ایم این اے، ساݙے جیڑھے ساݙے سردار ہن، جنہاں کوں ووٹ نہیں ملے، ساݙے اوہے مخالفت کریندے پئے۔ جیڑھے جنہاں کوں ووٹ اتھوں دے لوکیں نہیں ݙتے، ڄاݨ ٻجھ کے ساکوں مطلب دبایا ویندے۔